بلوچستان ءِ دمگ تربت ءَ اسکول فار آل ویلفیئر کیچ ءِ نیمگ ءَ چہ برائٹ فیوچر اکیڈمی آپسر کلوائی بازار تربت ءَ یک روچی کتاب ءِ میلہ ءِ برجم دارگ بوت۔ کتب میلہ ءِ تہا ایس ایف اے ءِ نیمگ ءَ چہ جتا جتائیں پبلشرانی پبلش کتگیں کتاب اسٹال ءَ نمائش ءِ دروشم ءَ پیش دارگ بوتگ اتنت۔ اسٹال ءِ تہا انگریزی، اردو ءَ ہوار بلوچی کتاب ہم مزنیں کچ ءَ گندگ بوتگ اتنت۔ کتاب ءِ میلہ ءِ تہا نودربراں ہوار لس مھلوک ءَ مزنیں کچ ءَ بہر زرت ءُ وتی دوستیگیں کتاباں بہا زرتنت۔ اے بابت ءَ ایس ایف اے ءِ سروک درویش عزیز ءَ گوشت۔ اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن ہمے کتاباں کہ بہا کنگ ءَ ایں، اے کتاب ءِ ہمینچو کہ اماؤنٹ بنت ایں، آ ہما ڈیزرونگیں گونڈواں رونت ایں۔ ادا کہ گونڈو اے گونڈلاں چارگا ہاں، اشانی عکساں چارگا ہاں، اے ہما گونڈلانی کسیں عکساں کہ ایس ایف اے ءِ چیر دستی ءَ چہ وانینگ بوگا ہاں۔ اے وانگا نہ بوتگاں، اے ڈنا لیباں بوتگاں، اشاں ونت نہ کتا، یکے پت نی، یکے پت کسیں ڈرگ ایڈکٹڈ ایں، یکے پت گار ایں، یکے پت بیگواہ ایں۔ بلے ایس ایف اے ءِ کسیں مول ءُ مراد ہمیش ایں کہ بلوچ ہر چک اسکول ءَ سر بہ بی ءُ بلوچ ہر چک کسیں بوانیت۔ ءُ علم ءُ آگہی ءِ پھیلائینگ مئے کسیں پرسپیکٹیوانی توکا یک پرسپیکٹیوے ءُ مئے کسیں یک پروگرامے۔ مرچیگیں ادے مچی ءُ زالبولانی یک شریں تعدادی مچی اے چیزے کسیں مانزمانی کہ بلوچ ءَ وتی کسیں سفر بندات کتا، دیم پہ کسیں سوبمندی ءِ نیمگا ءُ علم ءُ آگہی ءِ نیمگا۔ مرچی ما ایس ایف اے سنگتانی منت واراں، آہاں یک بک اسٹالے جتا۔ تو انچو کہ مطلب شما منی بیک سائیڈ ءَ گندے کہ ایس ایف اے ٹیم ءِ آہانی بک استاں، اودا لگتگاں، اسٹال لگتگاں، اور گونڈو ہرچی کہ نودربر استاں، آ کتاب زورگا ہاں، کتاب چارگا ہاں۔ گوشگ بوت، ایس ایف اے یک سماجی گلے کہ آ علم ءُ زانت ءِ پڑ ءَ ہوار نودربرانی تہا کتاب ءِ وانگ ءِ حب ءُ واہگ ءَ ودی کنگ ءِ سرا شپ ءُ روچ جہد کنگ ءَ انت۔ سماجی ءُ ادبی پڑ ءِ نیمگ ءَ ایس ایف اے ءِ زانشتی، علمی جد ءُ جہد ءُ کوشستانی ستا ءُ توسیپ کنگ ہم بوتگ۔ سرفراز شاہ، تربت۔